محمد امين جوڻيجو وڏي مھربانيون اسان جي ھاڻي رڪارڊ کان پوء جنھن لاڙ ملاکڙا مڪلي رپورٽر آھي محمد امين جوڻيجو ڀليڪار ٿا ڏيون اسان جي رپورٽر محمد امين جوڻيجي صاحب کي سخت مقابلو ادا مھمان پھچي ويا ملھر. وڏيون مھربانيون محمد موسيٰ ٻرڙ صاحب جون. هيڏانهن پوء ڌيان اصغر علي محترم وڏڙو اصغر ششائي صاحب وڏيون مهربانيون. پير سائين شفيع محمد شاهه سخت مقابلو پهلوان خان بهادر شورو. هاڻي S H O Bahadur officer Abdul Hameed Rodrani صاحب جو بلا 1000 رپيا غلام نبي شيدي پهلوان خان بهادر شورو. سائين اياز شاهه غلام شاهه سڀني کان نئون وٺي. غلام عباس واه عباس سائين جيئي سدائين. سيٺ چنديرام واه ري شورا واه. واه ري شورا واه. علي حسن برج صاحب ويٺو آهي وائيس چيئرمين علي حسن صاحب کي ڀليڪار ٿا ڏيون. واه ري شورا واه. واه ري خان بهادر شورا واه. واه خان بهادر شورا واه. وڏو محمد سومار اوٺو صاحب دلي دوست قادر لاکي صاحب جو تمام محبوب دوست قادر صاحب جا شهزادا آهن وڏو آهي نواز نواز لاکو صاحب ازان علي لاکو قربان علي لاکو ۽ غلام قادر دل مينيجر صاحب سخت مقابلو واه پهلوان واه وڏيون مهربانيون محترم جناب سڪندر لاشاري سيٺ چنديرام، عنايت علي ۽ جاکرو صاحب پهتو آهي ۽ جوکيو عنايت علي جوکيو. واه ري واه وچو وچو هڙ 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 الله سائين هن پوڙهن مان جان ڇڏ الله سائين پٺاڻ نه پنجابين جا پوڙها ٿين 5 ڪلو ريڙهي تي پٽاٽا وڪڻن اسان جا پوڙها ٿين يا رن رن جهڙو يا هڻي ملهه وڙهندا. 13,000 بل ٿيا چيرا به شدي کلائون سر بخار مون تي ڏيو 10,000 شدي اڄ ڪا وڏي ڳالهه ڪري آ تنهنجو ڀاڳ هو پر خدا ڪندو تو روپيو نصيب ڪونه ٿيندو سخت مقابلو پيو آهي واڙي آچار وا وا آچار بلا وا وڏي مهربانيون سائين خليفي نور محمد صاحب محبوب سروار اسان جو مل هڪڙي آ جيڪو مارئي امانت مون ڏي موجود آهي. مل هڪڙي. واري غلام سر پٺاڻ وا. ڌڪ ٻه مل هڪڙي. واري وا هڻ هڻ هڻ. واري رزاق وا. واري رزاق ملاح وا يار جو يار. ايس ايڇ اي صاحب جون مهربانيون. سائين عبدالحميد روڌڻائي صاحب جون مهربانيون. وڏيون مهربانيون ڀاء نواز علي نواز لاکو محترم جناب چيئرمين سڪندر لاکو وڏو محمد ملوڪ لاکو صاحب منهنجو سهڻو سائين گادي نشين قابل احترام ۽ قبلا سائين سيد حاجي غلام مصطفيٰ شاهه سرخو بخاري سائين صالح شاهه. منهنجو قابل احترام دوست پوترا موسيٰ بڊاڻي ها ڀاء موسيٰ بڊاڻي کي welcome ڀليڪار ٿو چوان. شيرين دوست پهتو منهنجو ڀاء موسيٰ بڊاڻي. پهلوان نصر راشدي واري سائين محمد موسيٰ بڊاڻي واه. سخت وقار آهي ذوالفقار لاکي کي به سلام آ. مون سان گڏ سڪندر اوٺو. جمعه خان پٺاڻ ان جو بل کڻيو خان بهادر شورو گهاري کان جمعه خان پٺاڻ واڙي پهلوان وان نصر الله شيدي ڀلو پهلوان ماريو اٿئي ٽاپ جو پهلوان اچيو پهلوان دادلو شيدي پهلوان فدا پٺاڻ فدا حسين پٺاڻ سڪندر واه لاکا ميرا محترم ادا سڪندر اوٺو صاحب آهي ڀاء ذوالفقار لاکي ساگر اوٺي کي به سلام آ. هر پهلوان کي 500 1000 200 وڏيرو غلام مصطفيٰ جوکيو صاحب سدا بار پهلوان دادلو شيدي واري هل شيدي نه ڪري پيو ماريو شيدي هل شيدي هاڻ هل. به بل ضرور رکو اڄ 10,000 پورو ڪيو 1000 ذوالفقار لاکي جو 1000 سڪندر اوٺي جو 2000 هي ٿي ويو باقي 8000 بل مونکي 150 500 ڪري 1000 ڪري به 8000 بل ڪري ڏيو ۽ مونکي ان شيدي سان وڙهايو. ابا لالا تون اتي بيهه اسان جي لاڙ جا ماڻهو. ڏاڏا محمد قاسم ميمڻ. 1000 رپيا سائين اياز شاھ لا هاڻي ايس ايڇ او پهتو عبدالحميد رڌڻائي صاحب جي وڏي مهربانيون. محترم جناب ور اصغر ڇڇائي صاحب پهتو آهي ان جو وڏيون مهربانيون. ادا اشرف شلائڻ صاحب جون مهربانيون. پير سائين شفيع محمد شاھ ملاکڙي ۾ مهمان کي رخصت ڪري وري واپس ادا غلام عباس صاحب جون مهربانيون. واپس آيل پير سائين شفيع محمد شاھ. 1000 رپيا ادا نور محمد خليفي صاحب جن جو ٿي ويو، 1000 رپيا ادا محمد جوکيي جو ٿي ويو، 1000 رپيا ادا نذير ڪاتيار جو ٿي ويو ۽ 1000 رپيا ادا حيات پٺاڻ جو ٿي ويو. بل ئي بل آهن لالا تون بي فڪر ٿي وڃ توکي هتان مهمان نوازي ٿيندي. اسين مهمان آهيون اسين ميزبان آهيون. دوستو فدا پٺاڻ ۽ دادلو وڙهندا. اباڻي لالي تي بل رکو، لالو هيڏانهن اوهان لاء اچي پيو. لالو ڀلو پهلوان آ، لالي تي 10,000 ڪا به ڳالهه ڪونهي. وڏيرو علي نواز وري پهچي ويو. ابا شھر کي انعام ڏيو، لاڙڪاڻي کان آيو آ. جيڪي ٻه ڌڪ لڳا آهن ٻيلي اوهان کي قسم پنهنجي مرشد. پهلوان نانا کي مڃي ته هٿ مٿي کڻي. سيد صابرين پهلوان، پڙهيو لکيو پهلوان، ملهه ڪونهي وڙهيو، پر سائين تنهنجي ذات الائي پر اسان تنهنجا استاد آهيون، توکي قسم آ ان درگاهه جو تون وڏيرن کان اڃي انعام وٺ جهڙو مونکي نه جواب نه ڏي، توکي آئون دل سان توکي قسم پيو وجهان وڃ تون جهڙو ملهه سائين ماري سائين کي سڀ هزار هزار ڏيو ٻيا به ڏيو تاريخ کي سيد جو لاء سيد جو انعام حق آ اهڙي ڪا به ڳالهه ڪونهي ڀئي خان محمد شورا اوهان جي هڪڙي ملهه. اوهان جي هڪڙي مهل سائين جو انعام حق باقي چيئرمن قادر ڀئي کي دادلو ڇورو منهنجو کير جو قرضي آ پٺاڻ سان وڙهيو سڀني مهمانن سان منهنجي اپيل آ ڇوري مهاري تي پنج پنج سو هڻو کير ۾ قرضي آهيون وري نور محمد جو سڀني سان منهنجي اپيل آ ته دادلي تي بل رکو ڇوري منهنجي تي کير جو قرض آ. دادلو حقدار آهي. دادلو ڀٽائي ڪرڻ. سڪندر اٺ کي. تمام وڏي محنت آ. واه پهلوان مبارڪ پٺاڻ پهلوان مبارڪ پٺاڻ سائين پير سائين شفيع الله شاهه جي مهربانيون پير سائين علي اسد جا پيراب جهالو ۽ گولڊي بن آخو محمد يعقوب واري غلام نبي شيدي ڪا نه ڪا ڳالهه کڻي آيو. دوستو خاموش! هل اهو تئين ڀٽي ۽ پٺاڻ ماني تان وڙهيا آهن. هنن ٻنهين ماني ۾ مقابلو ڪيو، پٺاڻ ماريو هوس. اڙي پٺاڻ اها تئين ماني. دوستو! پندرهين صدي ۾ سيد ۽ قرآن بتان جنهن سيد ذات کي سڃاتو. سيد نواب شاهه کان آيو آ، جيئن اوهان اياز شاهه جو قدر ڪيو تيئن هن سيد ذات جو قدر ڪيو. سائين! ڀلي ڪري ويو آهين، پر منهنجو منهنجي وڏيرن سان آئون انهي جو ٻچو آهيان، انهي سان منهنجي حج الله انهي کي ٻچن سان خوش رکندو. اٿي چيئرمن کان، نور محمد خليفي کان، علي نواز کان، اٿي سائين توکي هن نانا جو قسم، سيد ڪو به تان خالي نه وڃي، تاڙي لڳي سيد جي لاء. سائين اٿي. دوستو هي سيد پنهنجو مهمان، اوهان کي آئون هٿ ٻڌي عرض ٿو ڪريان ته سائين شهيد بينظير آباد نواب شاهه جو آ، ڀلي ڪري ويو هجي، پر سيد چوندا آهن ميرو سيرو پنج سيرو. ابا هيڏانهن نوٽ ته سائين کي ٻڌو ملي. جي تونگري آهي، جيڪا سخاوت آهي، اکين سان ڏٺي آهي، منهنجي سڀ ادا غلام سر مشترڪه گڏجي ڪري آئون خاص ڪري لاکا. تمام سهڻيون جوڙيون انتظاميا ۾ سلام پيش ٿو ڪيان ادا علي نواز لاکي صاحب کي ادا سڪندر لاکو اڄ وڏيرو پاڻ موجود آهي چاچو محمد ملوڪ وڏو محمد ملوڪ لاکو صاحب ۽ قادر لاکي صاحب تمام وڏي مهمان نوازي 50 سو کان مٿي ايٽم رات هر مهمان بس اڍائي سو مهمان جي ماني اي صرف هن درويش جي ڊيوٽي آ سخت مقابلو. پهلوان غلام حسين پٺاڻ ۽ راهب شيدي بل 13,000. ابا مل اها هڪڙي آ، چاهي غلام حسين پٺاڻ ماري چاهي شيدي ماري وري نماز جي تياري ڪجان. ڇا ڏهه دنيا 70 آخرت هن دنيا ۾ جيترو خدا کي ياد ڪندا اوڏو اوهان کي هن دنيا ۾ صلو ملندو. هاڻي رمضان اچڻ وارو آ. ڀلارو، سٺي نيت ڌاريو، نماز روزن جو سوچيو. ڀلو مقابلو شيدي ۽ پٺاڻ. لالا غلام حسين پٺاڻ مزو ٿيندو سڀاڻي ۽ پرينء اڃا تي ٻه ملا کڙا آهن اڃا ٻه ملا کڙا هاڻي لالا پستا بادام اخروٽ ڏونگي اهي ته ابا ٻيا مل ويرو ڀرڻ وارا ويرو وئي ڀريو ابا موبائلون نه آيا ويرو بابا هلو اتي ويهارن هنن کي ابا مل تي ماڻهو ڊوڙي ويا رائي به مل تي مل تي مل تي ابا لالو ماري ويو ابا لالو ماري ويو. وصولي لاکو اسان جو يار آ. ها لالا ماري ويو. لالا ماري لالا اسپيڊ ۾ جهپي ويو.